بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ ءُ ہر کجا ات وش ءُ وشدل ءُ وژنام بات ئے، مجتی دراہ ءُ سلامت بات ئے، دائم ءَ شات ءُ گل ءُ گنگلاں بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گڑتی مگندات ئے، گل ءُ شادہانی جمبر شمئے سرا ساہیل ءُ ساچان بات انت۔ آمین ثم آمین۔ اے دیوان ءَ پہ شما سمبہینیت ءُ ہڈ دنت پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ءُ مئے گوما تکنیکی کمکار انت مروچی خالد سہیل، بلکنا جاوید صالح بلوچ، گوما نگران انجینئر نصرت اللہ انت۔ سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر ئیگ انت۔ ما شمارا حال بدیں کہ مروچی اگست ماہ ءِ 30 تاریخ انت ءُ اسلامی ماہ صفر المظفر ءِ 24 تاریخ ءُ 1446 ہجری انت۔ ءُ مئے گوں شمئے بہرہ مندی المی ءُ اژدری انت۔ اگاں شما گوما بہر زورگ لوٹ ات تہ مئے وڑ ءُ پیم، مئے گوما جڑگ ءِ وڑ ءُ پیم دو رنگا انت، دو ہنگا انت۔ یکے ما ٹیلیفون نمبر ءَ بزاں لینڈ لائن نمبر ءَ، 0852411779 ءِ سرا شما گوما جڑت کت کن ئے۔ ءُ دومی نمبر موبائلی نمبر انت کہ 0331811745 ءِ سرا، 03318117465 ءِ سرا۔ ءُ شما مارا اے حالا ہم دات کت کن ئے کہ ریڈیو ءِ توار اے ساعت ءُ دمان ءَ چون انت۔ مروچی مئے دیرے آہگ ءِ سبب ہمے بوتا کہ بجلی ءِ ناپیدی بوتا۔ یقیناً تربت شہر ءَ چہ ابید مکران ءَ، سرجمیں مکران ءَ بجلی ءِ چم بندوکائی شروع انت ءُ بجلی ءِ روگ آہگ، انچو روگ پدا آہگ ءُ پدا روگ، نزاناں کدی کیت انت، بلے شپ ءِ یک نصفی ءَ، شپ ءِ یک وہدی ءَ، شپ ءِ یک پاسے ءَ تہ چماں پچ کن ئے تہ بجلی ءِ لائٹ روک انت یا کہ پنکھا چالو انت، گڑا آ کیت انت ءُ اے ساعت ءَ گونڈو یا چک یا مردم، پیریں کماش یا پیریں زال بہ بنت یا پیریں پیرک بہ بنت، اے درہا ڈن ءَ آزمان ءِ چیرا وپتگ انت ءُ واب انت۔ نوں بجلی کیت انت، بلے پدا سہب ءَ یک ٹیمبے ءَ روت ءُ کدی روت ءُ کدی نہ روت انت، بلے ما نزاناں کہ بجلی ءِ مسئلہ چون انت۔ خیر، بجلی انوں اے ساعت ءَ مئے کرا شتگ اتنت ءُ اتکاں 3 بج ءُ 10 منٹ ءَ یا 15 منٹ ءَ غالباً، گڑا مئے شنگکاری آن کنگ بوتا ءُ شمئے گوما ما جڑیں۔ ءُ مئے گوما شما جڑگ ءِ واسطہ، شما کہ گوما جڑگ لوٹ ئے، گڑا نمبر انت 03318117465 ءِ سرا شما مارا کلوہ راہی کت کن ئے ءُ 0852411779 ءِ سرا شما گوما ہمراہ داری کت کن ئے۔ نوں مکائیں دیوان ءِ بنداتا بنداتی دانکانی نیمگا۔ ماہکانیں شپ۔ چہ اللہ پاک ءِ نیمگا شپ پہ انساناں یک نیامتے جوڑ کنگ بوتا۔ انسان وہدے کہ سرجمیں روچا محنت ءُ مزوری ءِ ہما کہ کنتیں ءُ آ دمبردہ بیتیں، تا آ شپا آرام کنت ءُ وپسیت۔ اگاں شپ مہ بوتیں، گڑا مردم ہما لالچی جوڑ بوتگا، حارسے جوڑ بوتگا، حریص جوڑ بوتگا یا لالچی جوڑ بوتگا۔ گڑا مردماں دولت ءِ حرصا یک کج ءَ کار کتگ ات۔ آ پہ آرام ءَ دمانے ہم نہ وپتنت ءُ وتی ہما نازاکیں جان ءِ پرواہش ہم نہ کت ءُ زند ءَ را مرگ ءِ آماچی کت۔ ءُ شپ ءِ تہاری یک بیمناکیں ندارگے ءُ یک ندارگے پیش داریتیں ءُ پمیشکا تہاریں شپارا کس پسند نہ کنت ءُ ماہکانیں شپ مردمارا ہر وہد ءُ موسما دوست بیتیں۔ پمیشکا مردم ایشی ءَ را وش اتک کن انت، پرچا کہ ماہ ءِ روژنائی ءِ تہا سارتی است انت ءُ 14 ماہی شپ وہدے کہ وتی ہما شباب ءَ بیتیں تہ چاریں نیمگا ءُ شیرچکیں روژنائی شنگ بیت ءُ اے وہدا ما انچو گندگ بیتیں گوشے نگرہی چادرے کہ دنیا ءَ پر داتگ۔ ماہکانیں شپاں ہاک ءِ بان ءُ در ءُ دیوال، مرمر ءِ ہما سنگ ءِ ڈولداریں ماڑی معلوم بیتیں۔ ماہ ءِ دراہگ ءُ گندگ ءَ گوں دلانی پل سرپنت، دماگ ءُ ارواہ تازہ بنت ءُ ہر کس گل ءُ شادان بیتیں، کسان ءُ مزن گل ءُ شاد بنتیں ءُ ماہ ءِ لبز چونیں وش ءُ دلکشیں لبزے، وہدے کہ یکے ءِ دوست باز وہدا رند کہ گندگ بیتیں تہ آ گوشیت کہ مرچی ماہ چہ کجا در اتکا؟ شاعر شررنگیں ہما دیم ءَ را گوں ماہ ءَ شبین دینت ءُ وتی شعرانی تہا مہلکا، مہدیم ءُ مہوش کارمرز کننت۔ ما چکانی دلاں وش کننت ءُ مزنینانی دلاں تاہیر دنت ءُ ما، بلکنا باز وہدا مات پہ وتی ہما چکاں سہڈینگ ءَ ماہ ءِ نیمگ ءَ اشارہ کنت، ماہ ءِ نیمگ ءَ چاریت ءُ ماہ ءِ نیمگ ءَ دلگوش ءَ گور کنائینیت ءُ گوشنت کہ ماہ ءَ بچار چون روژناہ ءُ جلوناک انت، مہکانیں شپ روژناہ، سارت ءُ وش بیتیں، پمیشکا ہر کس ءَ مہکانیں شپ دوست بیتیں۔ بلے مرے دور ءُ باریگاں ما سرپد نہ ایں کہ ماہ چنتیں، ماہ کدی در کیتیں، ماہ ءِ 13 ءِ شپ روژنا بی یا 14 ءِ شپ روژنا بی، انونیں وہد ءُ زمانگ بجلی ئیگیں، انونیں وہد ءُ زمانگ لیٹ ئیگیں، انونیں وہد ءُ زمانگ مشینی دور انت کہ اگاں بجلی نہ بیتیں تہ سولر ءُ یا دومی جنریٹر ءُ آسراتی ہست انت کہ مردم ہماہانی ہما توسط ءَ چہ وتی لوگاں روژناہ کناں۔ ماہ ءَ چہ پراموش انت۔ بہرحال، ماہ ءَ را ہردیں کہ ماہ گر گیتیں، گڑا تہاری یے مان شانیت، یک عجیبیں ندارگے گندگ ءَ کیتیں۔ ہمے داب ءَ روچ ءَ را کہ روچ گر گیتیں، ہم مردم یک عجیبیں یک چیزے محسوس کنتیں۔ بہرحال، اے اللہ ءِ نیمگ ءَ، اے اللہ ءِ قدرت انت، ءُ اللہ ءِ قدرت، یقیناً اللہ وتی قدرت ءَ وڑ وڑ ءَ شمارا مارا درستاں پیش دارگ ءَ انت، بلے ما انگت ءَ عبرت نہ گریں کہ ماہ ءَ را ہم سزا دیگ بیت، گڑا بنی نوع انسان ءَ را چون سزا نہ دنتیں؟ ما ءُ شما جہد بکنیں کہ وتی عمل نامہاں شراں چہ شرتر بکنیں، وتی ذکر ءُ نماز ءُ اذکار ءَ بکنیں اور اللہ ءِ نیمگ ءَ رجوع بکنیں، وتی گناہانی بخشش ءَ بلوٹیں ءُ وتارا چہ گناہاں چہ بہ پہریزیں، وتی پشت ءِ، وتی بلکنا پشت ءِ شر کنگ ءَ چہ بہتریں کہ تو وتی آؤکیں باندات ءَ شر بکن۔ امید ہے کہ شما مروچی اے بابت ءَ ہم گپ ءُ تران کنے کہ ماہ ءِ روژنائی شما داں چنت وہدیں کہ شما ماہ ءِ روژنائی ءَ چہ وشنود ءَ گندگ ءَ ات ءُ آئی ءَ چہ شما کجام کار گرگ ءَ ئے؟ ءُ پیش ءِ زمانگاں جاوید کہ مئے کماش گوشاں، مئے مات گوشاں، مئے پت گوشاں، مئے ناکو گوشاں کہ ما اگاں وانگ ءَ بوتگیں، گڑا ماہ ءِ روژنائی ءَ ما وتی کام کتگاں، وتی ہوم ورک کتگاں۔ ءُ مئے مات گوشاں کہ ماہ ءِ روژنائی ءِ توسط ءَ چہ ما سوچن ءِ سرا گد ہم دوتکا۔ مئے پیر ءُ کماش گوشاں کہ ماہ ءِ روژنائی ءِ ہما بدولت ءَ چہ ما پات گوپتا، ما بٹن جتا، ما کاج کتا، ما مشین ءِ سرا گد ہم دوتکا۔ بچا چونیں آسراتی بوتا۔ بلے نونیں زمانگ روشنائی ءِ زمانگیں، بلے ماہ ءِ روشنی گار انت۔ گوشدار یک پربندے، پدا کاہیں گوں شما حال احوال کنیں۔ میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما چہ ریڈیو پاکستان تربت ءَ گوں شما تران کنگ ءَ ایں۔ مڑدار گوشداروکاں، انچو کہ ما مرچی ماہ ءِ زیبداری ءُ ماہ ءِ بابت ءَ گپ جنگ ءَ اتیں کہ ماہ گوں ناماں ہم بندوک انت، شاعر بہ بیت کہ وتی شعرانی تہا ہم ہمے ماہ ءِ لبز ءَ کاریت ءُ ماہ ءِ سرا بازیں ایکسپریمنٹ بوتگاں ءُ ماہ ءِ ہما کہ چکر انت، ہما کہ تر ءُ گرد انت، انچو کہ زمین ہم تریت، زمین کسیں چو فٹبال ءِ وڑا گول انت ءُ ماہ ہم چو فٹبال ءِ وڑا گول انت ءُ ایشانا سیارہ گوشگ بیتیں۔ نوں اے سیارہ ہر ہما چیزیں کہ آئی ءَ را زمین استیں۔ آئی ءَ را سطح زمین بیتیں، آئی ءَ را پرش بیتیں، گڑا آ سیارہ گوشگ بیتیں۔ ءُ ہمے دابا روچ کہ نظام شمسی کہ گوشگ بیتیں، اے نظام شمسی ءَ پیسرا نہ سیارہ بوتگ انت، بلے پلوٹو، من نزاناں، ہمے وڑیں یک نامے، انچو گوشگ بیتیں کہ اے سیارہ نہ ایں، ایشی ءَ را سطح زمین نی، اے گیسے۔ ءُ روچ ءِ جند ہم گیسے ءُ لیکوڈے۔ اگر روچ ءَ تو بچارے، اے گیسے، ایشی ءَ را سطح زمین نیست ایں۔ ہمے حساب ءَ پلوٹو ایں، آئی ءَ را ہم سطح زمین نیست ایں۔ بزاں آئی ءِ سرا لینڈنگ نہ بیتیں، آئی ءِ سرا نندگ نہ بیتیں، آئی ءِ پرش نیستیں۔ و ہر ہما چیزا را کہ پرش بیتیں، گڑا آئی ءَ را سیارہ گوشگ بیتیں، سائنسی ردا۔ و سائنس ہم تحقیق کنگا انت ماہ ءِ سرا۔ و پاکستان و چائنہ ءِ مشتمل یک ٹیمے ہم ماہ ءِ یک چکرے ءَ شتا۔ و چوش کہ ماہ ءِ کہ ہما چکر انت کہ ما بگوشیں کہ روچ ءِ گردا کہ آ چکر ءَ کہ جاں، گندے دو مردم باں، اے وتی دوئیں دستاں زوریت و آ دومی دیم ءِ مردم ءِ دستاں اڑینیت، گڑا اے کہ استیں یکے دومی ءِ گوما گول گولا کہ تراں، بزاں ماہ ءِ گوں روچ ءِ ترتیب ہمیشیں۔ بزاں ماہ ءِ یک دیمے ءَ تہنا روچ ءِ روشنی لگیت و دومی نیمگا روچ ءِ روشنی نہ لگیت۔ و ماہ ءِ کرا بزاں 24 کلاک ءَ روچ انت۔ و آ حصہ کہ ماہ ءِ پشتی نیمگ انت کہ آودا روچ نہ روگا انت، گڑا آودا 24 کلاک ءَ شپ انت۔ و سک سارت انت و آودا برف ہم بیتیں، آودا سارتی ہم بیتیں۔ و انو کہ اے ٹیم شتا، اے ہما ماہ ءِ ہما سطح ءَ شتا کہ آ سطح ءَ روچ گندگ نہ بی۔ آ روچ ءِ متبادل ءَ نہ روگا انت، بلکنا روچ ءِ پشتی نیمگا، ماہ ءِ پشتی نیمگا روگا انت کہ آودا روچ سر بوگا نہ انت۔ و ہمے دابا ماہ ءِ بارہ ما گپ جنگا اتیں کہ مئے بلوچ چاگرد ءِ توکا ماہ ءَ را گڑا زورگ بوتا، نام پر کنگ بوتا، ماہگنج، ماہلکا، ماہوش، ماہجبین و ماہنور، ماہدروشم۔ نوں اے ڈولیں، ماہگنج مگوش نا، آؤ، مقصد اے انچیں نام آں کہ گوں ماہ ءَ ہمدپ انت و اے خاصیں رنگا گوں جلوہ ناکی ءَ گوں زالبول ءَ پٹ کنگ بوتگاں، پرچہ کہ زالبول ٹک ہم، زالبولیں ٹک کہ استیں خوبصورتی ءِ ندارگ ءَ پیش کنت و جلوہ ناکی ءِ ندارگ ءَ پیش کنت۔ و نوں مردیناناں اے ڈولیں نام پر کنگ نہ بیتیں و ہر ہما چیز کہ ماہ ءِ خوبصورتی و جلوہ ناکی ءَ گوں بندوکیں، گڑا آ نام ہم زورگ بوتگ انت۔ امید ہے کہ شما اے بابت ءَ مئے گوما ہمراہداری ہم کنیت۔ برل، چو ہم وش نہ انت کہ تہنا مان چپڑ چپڑ بکنیں، گپ بجنیں و شما رنگ مکنے، شما میسج مکنے، شما کلوہ دیم مدیے، گڑا ما وت پشت ءَ مان دیاں رواں۔ خیر، انسان چہ وتی ہما زندمان ءَ ہچبر، زندگی ءَ ہچبر سیر نہ کنت و پمیشکا آئی ءِ کار ہم دائما ناسرجم و نیم بندگ انت۔ و آ ہمے پکر کنت، ہمے پکرا جنگا انت، ہمے پکرا کنت کہ من داں ناسرجمیں کاراں سرجم نہ کناں، گڑا من موت ءِ یا مرگ ءَ رجان نہ باں۔ و عزرائیل ءَ را گوشی، تو دروازگ ءَ ہما دیم ببو۔ بلے وہد کہ ہلاس بہ بیت، گڑا گوشگاں سرجمیں کار ہم ناسرجمی ءِ وڑا بنت۔ برل، زندمان وش انت، بلے وتی زندمان ءَ گوں وشیں دابے ءَ گوازینگ ءِ جہد ءَ بکن ئے۔ عزت، احترام، مہر، محبت ءَ گوں بندوک بہ بئے۔ وتی کستریناں، وتی رشتگاں پجہ بیارئے و بلکنا وتی مستریں برات ءَ گوں عزت و مہاب ءِ گوما پیش بیائے و آئی ءِ ہر گپ ءَ بزورئے، پرچہ کہ آئی آ اگاں ترا شہماتے جاں، ترا لٹے جاں، و آئی ءِ لٹ و شہمات اے پہ تو سزاہے نہ ایں، اے پہ تو یک نصیحتے، اے پہ تو یک پنتے، و آئی ءِ غصہ کنگ، آئی ءِ زہر گرگ، بد برگ ہم یک نصیحتے، یک پنتے۔ اگاں ناں، آ اے ڈول مکاں، گڑا ما راہ ءَ چہ رد بیں۔ پت بہ بیت ہم شر، برات بہ بیت ہم شر، مات بہ بیت ہم شر، ناکو بہ بیت ہم شر، یا کجام یک کس و عزیزے بہ بیت، آئی ءِ سوجاں ما زوریں، یقیناً سوبین بیں۔ اگاں آئی ءِ سوجاں ما نہ زوریں، گڑا ما ناکام بیں۔ مڑداراں رویں یک دگہ پربندے ءِ نیمگا، تنا وہد ءَ تک شمئے ٹیلپونانی ودار انت۔ گڑا ما رویں ڈن ءَ چکرکے جنیں، پدا کائیں سوت ءِ آخرا، گڑا شمئے رنگ کہ کاہاں گڑا دیوان ءِ براہ جوڑ کنگ بنت۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، مئے گلیں گوشداروک کہ شما مسکین گوشگا ایں کہ سر توار بندیں و مئے کرا سر بوگا نہ ایں۔ برحال نزاناں کہ وجہ چے ایں۔ مروچی ما دیوان کنگا اتیں گوں شما ہوار۔ نوں من نزاناں مئے توار پرچہ سر بوگا نہ انت، بلے شما یوٹیوب چینل ءَ مارا دلگوش ات۔ ما وتی کلیں دوست و دوزواہانی گوں دل ءِ جہلانکا منت واراں۔ مئے آواز کہ شمارا سر بوگا نہ انت، یقیناً شمئے ٹیلپون ہم نہ لگ انت، شمئے ٹیلپون ہم نیاں انت، شمئے میسج ہم نیاں انت۔ ما وتی کلیں گلیں گوشداروکانی گوں دل ءِ جہلانکا منت واراں و خاصیں رنگا سنگینیں گوہار شمع مسکین ءِ وتی یوٹیوب چینل ءِ درستیں دوزواہیں گوشداروکاں۔ مئے یوٹیوب چینل ءَ جاوید جان مئے گوشداروکیا یک لوٹے کتگ ات، یک پسندے کتگ ات، بلے چوشکہ انو اے ساہت و دماناں بجلی ءِ نہ بوگ ءِ سبب ءَ، انٹرنیٹ ءِ نہ بوگ ءِ سبب ءَ گڑا ٹیلیفون لائن ہم ڈیڈ انت و پمیشکا شمئے ٹیلیفون ہم نہ لگ انت و ما چارت ہم نہ کنیں کہ یوٹیوب ءَ کیا میسج کتگ، بلے یکے یک پربندے حکیم بلوچ ءِ توار ءَ لوٹ کتگ ات۔ منی ہیال ءَ ابراہیم عابد ئیگ اتاں، بلے آئی ءِ مصرع من گار کتگاں۔ گڑا ما آئی ءِ پسند ءِ لوٹ ءِ پدا ما اے جوانیں پربند ءَ پٹ ءُ پول کناں، ابراہیم عابد ءِ حکیم بلوچ ءِ توار ءَ جہد کنیں کہ ہما پربند بہ بنت و ڈکا بہ کپنت و شمئے گوشانی ندر کنگ ءِ جہد ءَ کنیں۔ بلے یوٹیوب ءَ اگاں اے پربند آلریڈی اپلوڈڈ انت، گڑا یوٹیوب مارا بلکنا چے کنت، جرمانہ کنت و مئے چینل ءَ را بین کن، گڑا مئے چینل دیمروی نہ کنتیں۔ بلے ما جہد کنیں کہ اے سوت ءَ ما اگاں چاریں کہ یوٹیوب ءَ ہستیں، گڑا ما آئی ءَ را نیاریں یوٹیوب ءِ توکا، بلے کمکے تشکے اشارت کہ شمئے گوشانی ندر کنگ ءِ جہد ءَ کنیں۔ ما وتی یوٹیوب چینل ءِ گوشداروکانی ہم گوں دل ءِ جہلانکا منتواراں۔ او چہ شاہی تمپ ءَ جنید نور شاہی تمپی و منی کسانکیں گوہار کہ مارا دلگوشاں، ما کلانی ہم دل ءِ جہلانکا منتواراں۔ چہ زور بازار ءَ چہ حیدر علی مارا اگاں دلگوشیں، ما آئی ءِ ہم گوں دل ءِ جہلانکا منتواراں۔ وتی کلیں گوشداروکانی گوں دل ءِ جہلانکا منتواراں کہ مارا گوشداراں۔ گوں ہمے گپ ءَ لوٹیں چہ شما چہ اجازت کہ دائما وتی عاقبت اندیشی ءَ بکن ئے، وتی پلاننگ ءَ بکن ئے۔ و بلوچ ءَ گوشتا، پوگے بر و پوگے لنٹاں موش۔ بزاں اگاں تو 2 کلدار کمائین ئے، 1 کلدارے اگاں ورے، 1 کلدارے وتی سکی ءِ واسطہ، وتی سختی ءِ واسطہ ہیر بکن۔ بچا بیماری نزانت و کیتیں، پدا ترا کس مدد و کمک نہ کنت۔ اے قیمتی ایں جان گڑا اے پر ارزش داریتیں و ایشی ءِ علاج کنگ و ایشی ءِ پہازگ مئے گوں شمئے درستانی ذمہ واری انت۔ امید ہے کہ شمئے گپانی سرا، اے پیغام ءِ سرا عمل کنے۔ اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ باتے۔ او کپوت پرچا تو نالگے زرت۔